السلام عليكم ورحمة الله. أعوذ بالله من الشيطان الرجيم. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. إن الله اصطفى ذرية بعدها ما شاء الله. ذرية بعدها إذ قال لامرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني. بارك الله فيك. ما شاء الله. رب إني نذرت لك ما في بطني
إن الله ما شاء الله. إن الله اصطفى آدم ونوحا وآل ما شاء الله. ذرية ما شاء الله. إذ قالت إني نذرت لك
الله.
والله أعلم وليس الذكر ما شاء الله. وليس الذكر ما شاء الله.
खिड़कियाँ खोल दो, खिड़कियाँ उधर वालों में। वाह वाह माशाअल्लाह। ما شاء الله.
شاء الله. بارك الله في عمرك. ما شاء الله جميل. ما شاء الله. ما شاء كلما دخل عليها
شاء الله.
निकाले आप लगा हमें पता है कि आप कुरान की समस्यादार तो साथी से ज़्यादा ऐसे शोर होना चाहिए। अल्हम्दुलिल्लाह माशाअल्लाह